السلام عليكم، قد راح اسوي فيديو عبارة عن انه راح العب murder. Yes، يعني طبعا اني سهرانة وهمين عندي، شو اسمه، عندي حفلة تخرج بالمدرسة يعني، فلذلك ما قدرت انام يعني حماس الف مدري نزل عليهم الوحي وخلون يعني حفلة تخرج حق سادس فقط، لا أي أحد يأتي غير السادس، يعني ابتدائي. المهم ف yes متحمسة، هو اليوم طبعا وسهرانة أنا، ف yes بس تصير ساعة، شو اسمه، 6:30، أقوم وأجهز نفسي، بس هم حقيرين، يعني حقارة عندهم غير طبيعية. تخيلوا قالوا لنا تجون في ملابس المدرسة. what يا أخي، حفلة التخرج نجي ملابس المدرسة؟ وع، بس لازم نلبس زي التخرج، بس على الأقل أقدر أحط شي على وجهي مثل مرطب أو مسكارا أو أي حاجة، يعني المهم يعني أي شي، بس يعني مش يعني حفلة التخرج بلا معنى. صبر، أنا الصيد طبعا، يعني أمي نايمة وإذا شافتني صاحية تصفقني القسم. ف yes نشوف. طبعا level ي واصل 68، أريد المفروض أني أعلى بهواية، بس أني ساحبة على اللعبة كلش ما شاء الله، ف yes لازم شوي أظل ألعب هواية عمود يعني أقدر أسوي level عالي إن شاء الله. بس أعلى واحد، what، كثير والله. تعرف شلون هيك يعني اكو ناس ما شاء الله ما شاء الله ياخذون level ات كلش عالية. أعرف إنه يجربون هواية، بس يعني هواية ما شاء الله. كل الناس عندهم إدمان لعبة murder، بس أنا مو هالقد، no، مو هالقد ألعبها لأن أحس معناته إنه هي مملة، بس it's okay. أحيانا يعني بس لما أدخل، شو اسمه، يا عمي والله كنت بصيح. مرات يعني أشوف، المهم كمل، المهم مرات أجيب هنا وأشوف على واحد، هذا برع، نشوف وش عنده أسلحة. oh my god، اعطيني واحد. مزح مزح، الله كثير عنده. هذا حتى لو انسرق شي من عنده ما عادي، يعني ما تفرق معاه. wow، طيب بس هنا، طيب هنا عندي من ذي، أنا عندي ذي وعندي ذي. nice والله كفو. كان عندي ذي بس بعتها، مو بعتها، انما عطيتها لشخص عمود اقدر اخذ ذا اللي ورا ظهري ذا. المهم، oh my god، انا شايفه. اوف، انا اصلا noob ة، بس يعني نحاول. يا اخي والله حظي زفت، وجع قهر، لذلك انا ما العب murder كثير، يعني قهر قهر، what قهر، ما ابي العب خلاص يا اخي قهر. طبعا انا مجمعة 1283، طبعا هذا طبعا يعني وجع. المهم انا عندي 1283 واريد اجمع، يا اخي خلاص يا عمي شو دخلني، اجمع ذي وذي، ويعني بس اريد اجمع الهاي والهاي، عاجبني كلش هاي وهاي كلش، ف yes لازم نجمع لأنه صراحة ما عندي شي اشتريه ثاني، يعني ما عندي، ودي اجمع كثير كثير يعني. يعني خلاص يا أخي اللاج عندي قوي، مو قوي، أنا مو، what، أنا مش عارف يا. يعني انا خايفة امي تقعد وتشوفني. يعني احيانا اني اصور بماردر هواية، بس بالاخير اكنسل فيد وما اصور، مو اصور، لما اكنسل ما فيني حيل اسوي مونتاج. يعني كنا مسوية فيديو اكثر من 30 ثانية، لا 30 ثانية، قصدي 30 دقيقة، يعني نص ساعة. يعني ما احس بالوقت حرفيا. يعني مشكلة هسه الحين يطلع الماردر ذا الورع اللي عنده level هواي. يلا عاد اهجموا، لو بس انا صرت يعني بعدها ما حد يهجم. يا عمي خايفة، انقلع ابني. خلص عاد حد يهجم. وين الماردر يا اخي؟ مشكلة هنا. وين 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 يا اخي؟ طوف يا اخي، والله حظي زفت. رجع صباح فتح الميكروفون. Yeah okay، nice، الحمد لله. والله قصة رقبتي كذا. راح طبعا كل سبة اسبها احط لكم طوط، لان صدق سبي تقريبا مرات يكون مالتي سبقة. يا اخي هذا كل مرة يفوز، ياخذ مالتي السلاح ويفوز. احس مرات مغرور، احس دائما اللي level هم اعلى شي يعني بال game احسهم مغرورين، مو مغرورين انما مدري يتفاخرون، شوفوا level نا. مرات يعني مرة مرة يعني كان داخلة عرب، فبنت يعني أعلى وحدة بال map، فيس يعني احني تقريبا كنت بالوسط، دائما اكون بالوسط اني. اي جتي تنمرت علي، والله شو وضعها؟ What؟ فصرت اكره اي واحد يعني level ه كلش يعني اعلى واحد. بس انما صديقتي يعني تقريبا هي دائما تكون لو ثالث وحدة لو ثاني وحدة، ما اضوج منها، يعني هي مو هيك ابد. طبعا راح اسد الترد لان ما اريد احد. يا اخي مرة فتت من game انا وصديقتي بدنا نلعب ماردر، يا اخي كمية، انا فوق ال1000 مرة بنت تقول اعطيني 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 هذا السلاح اللي ورا ظهرك. مشكلة هي اسلحتها احسن، يعني احسن مني تقريبا يعني وقوية، وتبي الا هذا، تخيلوا بس. والله يعني ما ادري ايش وضع الناس. يعني اقول كم دقيقة عمود يعني ما اكون مدة 7 دقائق. طيب عادي، يعني ممكن اقول لكم اكثر من 7 دقائق، اكثر من 10 دقائق. يعني اهربوا اهربوا يا ماما، والله خايفة. بس اما اما مامي ماما ماما مامي، سلام عليكم. اهربوا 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 اهربوا. Yes، okay، نوقف هنا. وياو، المهم okay، we are winner. Oh my god. Okay، الهيام ما ادري ايش فيني ويا الانجليزي، صار هو يقول oh my god او I don't believe it او yes، او يعني اكثر شي هذول الكلمات. يا اخي tags. المهم okay، شو نسوي هنا؟ راح اكسر الباب. المهم يلا يلا عاد. Okay، نسوي هالحركة، ارقصوا ارقصوا يا عمي. ايه، هلا هلا هلا. Yeah، I'm so don't lucky. يعني انا ما اعرف انجليزي كثير، بس هيك احكي اللي اعرفه وبس. بسم الله الرحمن الرحيم، يا رب لا نموت اول اشخاص. يا ماما انقلعوا، يا ماما انقلعوا، سبحان الله. Girls will scam you. What؟ ما اعرف انجليزي، خلاص لا تسوون روحوا تعرفين تقرين بس. يا اخي وجع، بس. اتمنى اني ما احط ايدي بالماي كذا، احط ايدي بالماي يعني يخرب ام الفيديو. انقلع يا عمي. يا عمي الشبي ذا وش اسمه؟ وينه؟ وين ذا الورق؟ هي okay. شوف ياه ذا level 8 شبي profile. ياه ما عنده شي تقريبا، متأكدة 100%. ياه ما عنده شي. ورع ورع ورع. يبي ترد طرد طرد. الحمد لله اني وقفت، كان ازعجني وقسم بالله. خل اشغل. يا اخي وجع مزعجين اللي يعني level هم 8 او اقل او اكثر، ما يهمني. انا ما احب احد اعطيه ترد او الا اني بنفسي اريد اعطيه، يعني بكيفي، مو انه هو يترجاني. يعني شو وضعكم؟ يعني تقدرون تجمعون وتطلعون هاي تجربون بالحظ لحد ما يطلع لكم. يعني والله سهلة، بس جمعوا، يعني يحتاج لكم بس صبر صبر والله. بس اني مثلا مرات ما يكون عندي صبر وما احب العب murder، بس يعني يا عمي انقلعوا والله ما تذبحوني، ما ابي اموت. okay ابي اجمع. ماما الحمد لله ما هي عبالي هي جت جت، مو هي هي هي، لا مو هي، يا ماما لا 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 ذا الورع، لا ذا الورع، لا ذا الورع والله اصير camp. يا مو camp، يا قصدي شو اسمه ذاك. المهم شو اسمه، لا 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 افلت افلت افلت. لا يا ورع، الحمد لله ما سبيت، قلت يا ورع. انا كل ما اسبح احط ايدي على حلقي أو يدي على فمي على مود يعني احكي عراقي ويا سوري قصدي سعودي، عمود يعني يتابعوني من غير بلدان مو عراقيين يفتهمون. طبعا صار لي كم، طبعا هذا مو يعني قصدي التصوير مو هذا، يعني راح اسرع الفيديو طبعا. بس يا اخي والله غثيث، جيني غثيث غثيث، انقلع. هيا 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 ابطال. okay اختار ده. يا ورع. تدرون والله ودي اتعلم الياباني، طبعا صار لي ساعة ادور في بنترست واتعلم احرف ارقام الوان كل شي دا اتعلم، دا احاول. طبعا ما دا احفظ اصلا، يعني ابويا الحفظ مستحيل احفظ اي شي، لك حتى تعاريف بالقوة احفظ، يعني بالكاد اقدر احفظ كلمة كلمتين. ف yes يعني عندي صعوبة بويا الحفظ. اي والله عرفت والله. اتوقع راح انهي الفيديو من لحد هنا، لانه هم يعني ما اقدر يعني اكثر من هيك شيء. هي لا تنسوا تحطوا like، share، subscribe بالقناة، وبس. Bye، I love you.